дуруд, шумо охирин таҳаввулоти тоҷикистон ва ҷаҳонро дар нашри навбатии барномаи иттилоотии хабарҳои рӯз мустақиман аз студияи марказии радиои муҷир мешунавед. имрӯз ҷумъа 10 апрели 2020 сол аст. با مقصد تطبیق چاره‌های فوری اوید به پیشگیری واردشوی و پنهانشوی سرایت نو ویروس کووید 19 در تاجیکستان، ورود و خروج همه شهروندان خارجی و شخصان بی شهروند توسط گذرگاه‌های سرحد دولتی جمهوری تاجیکستان محدودیت‌های موقتی جاری کرده شده است. خبر می‌دهد وزارت کارهای خارجی تاجیکستان در خبر آورده شده است که این محدودیت‌ها به نمایندگان کورپوس‌های دیپلماتی، تشکیلات‌های بین‌المللی و اعضای اولیای آنها تطبیق نمی‌گردد. اینچنین در این رویخط نیز استثنا می شود رفت آمد رانندگانی که با حمل و نقل بین المللی بارکش مشغول هستند و هیئت سرنشینان هواپیماها و قطارها. در صورت وارد شدن گروه مذکور شخصان به تاجیکستان، آنها در محل زیست دائمی تحت نظارت کارمندان وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان به مدت 14 روز کرانتین می شوند. آورده شده است در خبر وزارت کارهای خارجه جمهوری تاجیکستان. اگر برای رفتن از جمهوری تاجیکستان به شهروندان دولت‌های خارجی که به شخصان در بالا نامبر شده داخل نمی باشند ضرورت پیدا شود، ستاد جمهوریوی پیشگیری ویروس کووید 19 در تاجیکستان آماده است که مراجعت رسمی دولت‌های به آنها منسوب بوده از جمله تشکیل پروازهای چارتری را بررسی کند. سامانه وزارت کارهای خارجه تاجیکستان همچنین خبر می‌دهد که مهلت وارد و ثبت شهروندان دولت‌های خارجی و شخصان به شهروندی که موقتا در تاجیکستان قرار دارند تا به اعتدال آمدن وضع اپیدمیولوژی درست کرده می‌شود. شهروندان خارجی و شخصان به شهروند می توانند برای تمدید روابط با سرایست کنسولگری وزارت کارهای خارجه و نمایندگی وزارت کارهای خارجه تاجیکستان در ولایت سوخت، اینچنین به خدمات بقیه‌گیری و شناسنامه‌دهی وزارت کارهای داخلی تاجیکستان برای تمدید مهلت بود و باش در حدود مرزی و ماموری جمهوری تاجیکستان مراجعت کنند. گفته می شود در خبر وزارت کارهای خارجه تاجیکستان اطمینان می‌دهد که همه مراجعت‌های شهروندان خارجی و شخصان به شهروند برای تمدید بود و باش قانونیشان در تاجیکستان موافق ترتیب مقرر نموده قانونگذاری کشور سر وقت بررسی کرده می شود. شما خبرهای روز را مستقیما از استودیوی مرکزی رادیو مجیر شنیده استودید. از تاجیکستان به قزاقستان نظر میکنیم. پرزیدنت قزاقستان قاسم ژامارت توقایف پیشنهاد کرد که وضعیت فوق‌العاده در کشورش تا آخر ماه اپریل تمدید کرده شود. امروز پرزیدنت قزاقستان جلسه کمیسیای دولتی رایج به وضعیت فوق‌العاده برگزار نمود که در آن رئیسان ولایت‌ها و شهرهای دارای اهمیت جمهوریوی، اینچنین راهبران مقامات دولتی و مقامات حفظ حقوق قزاقستان در شکل ویدیو کنفرانس اشتراک کردند. قرار من درباره جاری نمودن وضعیت فوق‌العاده 15 اپریل به انجام رسد. البته معلوم است که حالت فوق‌العاده باید حداقل تا آخر ماه اپریل تمدید کرده شود. ما تا حال به نقطه اساسی ضربه زدن به اوج بیماری کرونا ویروس نرسیده ایم، گفته است پرزیدنت قزاقستان قاسم ژامارت توقایف. و دستور داده است که حالت کرانتینی در پایتخت قزاقستان در شهرهای الماتا، چیمکند و منطقه‌های داخلدار تا آخر ماه اپریل تمدید کرده شود. من میفهمم که این قرار غیر مقرری است، زیرا مردم میخواهند به کوچه ها برآیند، اما راه دیگری وجود ندارد و من به قبول چنین قرار مجبور هستم، گفته است پرزیدنت قزاقستان. در جمهوری قزاقستان از 16 مارس سال جاری در رابطه با پنهانشوی سرایت کرونا ویروس وضع فوق‌العاده عمل می‌کند. در این کشور همه معرکه‌های عمومی منع کرده شدند. ورود و خروج از قلمرو قزاقستان محدودیت را دارد. شهرهای نورسلطان، الماتا و چیمکند تحت کرانتین عمومی قرار دارند. چاره‌های محدود کننده در دیگر شهرها و منطقه‌های این کشور نیز به نظر می‌رسد. در این زمان در قزاقستان 802 حالت سرایت‌یابی با ویروس کووید 19 تصدیق خود را یافته است که 63 نفر از بیماران تا کنون شفا یافته و 9 نفر دیگر فوت کردند. نشر خبری را شما مستقیما شنیده استودید. وزارت کشاورزی چین
сагҳоро аз рӯйхати ҳайвонҳое ки гӯшти онҳоро хӯрдан мумкин аст хориҷ кард. радио озодӣ менависад ки дар феҳристи охирини ҷонварҳои хонагӣ 13 намуд молу чорвои маъмулӣ ба монанди хук, гов, мурғ, мурғи марҷон ва инчунин 18 намуд ҷонвари махсус зикр шудааст. вазорати кишоварзии чин инчунин якчанд намудҳои оҳуро дар рӯйхат гирифтааст ки маҳз барои истеъмол онҳо парвариш ва нигоҳубин карда мешаванд. қарори вазорати кишоварзии чин то 8 май ба баррасии ҷомеа гузошта шудааст. интизор меравад ки баъди баррасиҳо он такмил дода шавад. манъ шудани истеъмоли гӯшти чанд ҷонвари ваҳшӣ дар чин сару садоҳоро дар хусусе аз истеъмоли гӯшти ҳайвоноти ваҳшӣ ба одамон гузаштани вируси COVID-19 ба миён овард. дар пайи хуруҷи коронавирус дар охири моҳи декабри соли 2019 дар чин мақомоти ин кишвар дар моҳи феврали соли 2020 истеъмоли гӯшти як қатор ҳайвонҳои ваҳширо мамнӯъ эълон карданд, вале ҳоло маълум нест ки ин маҳдудият муваққатист ва ё доимӣ. аз 2 апрел мақомоти шаҳри шинжани чин истеъмол ва фурӯши гӯшти сагу гурбаро манъ карданд. Animals Asia созмоне ки аз нобудшавии ҷонварон ҷилавгирӣ мекунад хабар медиҳад ки ҳамасола дар чин то 10 миллион саг ва то 4 миллион гурба мавриди истеъмоли мардуми ҷумҳурии мардуми чин қарор мегиранд. идомаи хабарҳои рӯз. агенти иёлоти муттаҳидаи амрико оид ба рушди байналмилалӣ таҳти унвони ӯзиқаворӣ барои сулҳ ба Тоҷикистон 56280 килограмм маводи ӯзиқаворӣ ба маблағи зиёда аз $171,000 интиқол додааст. тибқи иттилои сафорати амрико дар Тоҷикистон кӯмак байни зиёда аз 100 муассисаҳои ҷумҳурӣ аз ҷумла муассисаҳои тиббӣ ки дар он ҷо шаҳрвандон дар робита ба пандемияи вируси COVID-19 дар карантин мебошанд ва ба дигар беморони дар муассисаҳои тиббӣ қарор дошта тақсим карда мешавад. инчунин муассисаҳои тиббӣ, бемориҳои сил, саратон ва бемориҳои равонӣ, ҷамъияти ҳилоли аҳмар дар ҷумҳурии Тоҷикистон, кумитаи ҳолатҳои фавқулода ва мудофиаи гражданӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон, агентии захираҳои моддии давлатӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон низ аз кӯмаки ба шаҳрдӯстонаи амрико баҳраваранд. дар маҷмӯъ ба зиёда аз 33000 нафар эҳтиёҷмандон кӯмаки ғизоӣ дастрас карда мешавад. гуфта мешавад ки маҳсулоти ӯзиқаворӣ ҳамчун кӯмаке ба шаҳрдӯстона аз амрико дар ҳаҷми 56280 килограмм бо маблағи умумии $171,000 интиқол дода шудааст ки аз маҳсулоти ғизоии аввалин дараҷа, сабзавоти хушкшуда ва донагиҳо, хусусан маводҳои лӯбиёгӣ бояст ки бо витаминҳо ва минералҳо метавонад ба беморону дардмандон тавоноӣ бахшад. тақсими маҳсулоти ӯзиқавории амрико дар Тоҷикистон ҳамчунин ба муассисаҳои иҷтимоиву тамомбахшӣ ва хонаи пиронсолон низ дар назар аст. гуфта мешавад ки аз соли 2007 инҷониб агентии иёлоти муттаҳидаи амрико оид ба рушди байналмилалӣ таҳти унвони ӯзиқаворӣ барои сулҳ ба Тоҷикистон қариб 700 тонна кӯмаки ӯзиқаворӣ ба маблағ зиёда аз $1.3 миллион интиқол додааст. пас аз гуфтушунидҳо кишварҳои узви ОПЕК тавлидкунандагони бузурги нафти ҷаҳонӣ нияти кам кардани истихроҷи нафтро то ба 10 миллион баррел дар як рӯз тасдиқ карданд. тибқи ин санад Русия ва Арабистони Саудӣ ҳангоми иҷрои созишномаи нави ОПЕК аз моҳи май то охири моҳи июн мебоист дар як рӯз назиёда аз 8.5 миллион баррел нафт истеҳсол мекарданд. хабар медиҳад РИА Новости. аз моҳи январи соли 2021 то апрели соли 2022 кишварҳои узви ОПЕК ӯҳдадор шуданд ки истихроҷи нафти 6 миллион баррелро кам кунанд ки 14% аз моҳи октябри соли 2018 фарқкунанда аст. дар охири ҳафтаи гузашта президенти Русия Владимир Путин эълон кард ки Русия барои созишҳо оид ба коҳиши истихроҷи нафт омода аст агар дигар кишварҳои тавлидкунандаи нафт ӯҳдадориҳои худро иҷро кунанд. суханронии Владимир Путин пас аз он буд ки нархи нафти Русия дар як ҳафтаи охир то ба $10.5 барои як балер
کاهش یافت. با چنین ارزش نفت مسکو عملاً درآمد بودجه را به دست نمی‌آورد و شرکت‌های نفتی با زیان فعالیت می‌کنند. پیش از پایین رفتن نرخ نفت روسیه از گفتگو درباره کاهش استخراج نفت خودداری کرد و به این دلیل قراردادهای استخراج نفت را قطع کرد و در بازار نفت جنگ نرخ‌ها را به وجود آورد که این به ضرر خود روسیه انجامید. وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان خبر می‌دهد که تا به حالت 8 اپریل سال جاری در مؤسسه‌های طبی و استراحتی کشور 7257 نفرانی که از خارج کشور وارد تاجیکستان گردیدند تحت کارانتین قرار داده شدند که تا به امروز 5243 نفر آنها از کارانتین مرخص شده، باقی 2014 نفر دیگر دوره کارانتینی 14 روزه خود را سپری می‌کنند. علاوه کرده شده است که وضع همه آنهایی که از کارانتین رخصت شدند و نفرانی که حالا تحت کارانتین قرار دارند قناعت بخش بوده، هیچ نشانه از گرفتاری به بیماری‌های سیرویتی در بدن آنها دیده نمی شود. گفته می شود که چاره‌های پیشگیری کننده از پنجشنبه بیماری‌های سیرویتی در همه مؤسسه‌هایی که روایی شهروندان زیادند عملی گردیده، چنین مؤسسه و یا کارخانه‌ها از روی جدول خاص تصدیق شده با محلول‌های مخصوص به ضرر گردانی می‌شوند. همچنین در نزد وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان تلفن مخصوص تأسیس داده شده است که شهروندان می‌توانند شبانه روزی در صورت احساس بی‌حالی و بی‌مداری و یا نشانه‌های بیماری‌های سیرویتی یا گرفتن معلومات اوید راه‌های پیشگیری و پنجشنبه ویروس کرونا با شماره 511 زنگ بزنند. همچنین وزارت تندرستی و حفظ اجتماعی اهالی جمهوری تاجیکستان تاکید می‌کند که تاکنون در کشور خوشبختانه یگان حالت گرفتاری به ویروس کرونا نوع کووید 19 به قید گرفته نشده است. شما آخرین تحولات تاجیکستان و جهان را در نشر خبری این ساعت شنیدید و برنامه‌های دیگر رادیو مهاجر ادامه دارد. ما را همراهی کنید. سلامت باشید.